فعلا از منه هزاره تاون موریم بخش شمو ویدیو می‌گیریم که امروز خیلی بارانی استه، حالت چی رقم استه، بارندگی چیز مشکلات ها مردم رو میندازنه. که خیلی تر شده، ولی خوبه. روی ره دیگه رنج ششتم، دیگه خدا خبر بارش کنه نکنه، چون زیر گاڑی خیلی لی داشت. گفتم کری گاڑی ورشته روی اولی ره خوب ستره بوشیم، تر تمیز. دوستا، بخشی آوی خوشحالی می‌کردم، بخشی بارش، ولی منهول از داخل گلی بسته شده. هر دفعه بارش مونه هر کس رو یک مشکل میندازنه. خلاصه مجبور تو رو د سطل بور کنی داخل گلی خالی. ماشاءالله ماشاءالله دوستا، دیگه بارش هم شروع کرد بخیر. دیگه مام دالبیخ رسیدم. باران نعمت خدایه دیگه، انشالله که خوب بباره دیگه. نه، کم کم آو رایی شد بخیر از نودوا. خدا کنه که خوب بارش بباره. همی چیزی که خاک ده بله بام است بیخیش تاشنه، که خاک بله بام، خاک باد دی وقتا بیخی رسوا کده. خوب موتر از مام خوب ششته میشه. بارش هم هست، باریم سعی کنیم بله بام که ما بله بام سعی کنم که یعنی خاکی که تام شد بله بام، اونمش واقعا بخش از من لذت بخشه، یعنی زینا خوب ششته میشه. واو، اینی رو میگه سعی کن، اینی رو میگه تمیزی. چون جای نودوین دیگه وازه که بسته یه. خب ایشم واز استه، یعنی چقدر خوب تمیز میشه. ما شما اینا رو برم چیز کنم، جارو پالکش بیرم، بله بام رو خوب کش کنم، لیش بره. اینال دیگه از گلی ها تمام نیم از گلی. اینال برم. واو، چقدر خوب شنه. انشالله یک بارش بخیر باشه. اونو خانه درو او برم از منی اولی. ده بچه گپ نیه. اینه دوستان، اینتر پاککاری کدم، اینتر تمیزی کدم. بله باما چقدر اینیم هوا. بنده که خیلی تر شده، ولی خوبه. پشت که دوستا، شما موبایل تر نشنه، از خاطر که یعنی چی انتر او بند شده ها تا شیر. چیزم نگرفته بچم، چرا آو زنه درو. دوستا، بخشی آو خوشحالی می‌کردم، بخشی بارش، ولی منهول از داخل گلی بسته شده دیگه. اینی آو کسته اینجا زیر آوچه بسته شده، او دشویی بسته شده، آن از تای شیر بیرون آو بسته شده، کلا پر شده. اینالی دیگه راه نداره، مجبور که او ره درو انت ببرم نه گلی خالی کنی دیگه. کلگی درو آو ره گلی برنه که ما و زین‌الله جان میتر کارا که داره. آن طرف زیاده هم. آره دیگه، هر دفعه بارش مونه هر کس رو یک مشکل میندازه خلاصه دیگه. هر کس منهول کس از داخل گلی بسته. دوستای عزیز و نازنین، سلام، وقت همگیشون بخیر. با اینکه امروز ما کلا از منه هزاره تاون موریم بخششون ویدیو می‌گیریم که امروز خیلی بارانی استه دیگه. ما گاڑی رو برنم، مورم سیلم که مردم ده چه رقم استه، حالت چه رقم استه، بارندگی چیز مشکلات ها مردم رو میندازنه دیگه. بریم از فضای هزاره تاون قنجیرشون ویدیو بگیرم، سیل کنم دیگه تا جایی که بیتونم دیگه. بخش از مو که خیلی مشکل آورده. اول که کلا منهول از منی گلی بسته شده، تمام آوی که از داخل بله بام میه، از داخل چیز گٹرهای طرفا نموره، کلا از بخیر تا از منی گٹر پس آو سربله میه دیگه. تای شیرم ده او طرف از اونجا آو آمده دیگه. کلا آوار ده سطل بور کدیم ده بیرون، همونطور که شما دیدین دیگه. اینالی ما و زین‌الله جان موریم از منی هزاره تاون بخششون ویدیو می‌گیریم که بریم سیل کنیم بیرون ده چی حال استه. بارش هنوز هم مباره دیگه. سیل کنیم که انشالله بارشی بخیر باشه دیگه، از بیشتر مشکل بخش مردم خلق نکنه. بخش از ما که میقدر مشکلات بود دیگه. بریم سیل کنیم از حال هوای دیگرا، سیل کنیم که دیگرا ده چی حال استه دیگه. هوا هنوز ابریه، بارندگی مسته، میده میده مباره، تازه کم کم ریزه ریزه مباره دیگه. این جهده دیگه. برین با هم از بیرون دیدن کنیم که چی گپایه. خب دیگه دوستان، مو تازه در رود مری کالونی آمدیم. اینیم رود مری کالونی دیگه. باش سیل کنیم این طرفایش کم کم خوبه دیگه، این قدر تمی حد آو استه. دکاندارا پالکشان کشته دیگه، هر کس پیش دکان خود خراوش کم. از این گلی ترومه ها. فعلا فصل، فصل خربوزه و انگور دیگه دوستان. بشین به اینجا با خود پیش کنم. دوستا، باین اینجی اصل صحنه جالب، اینجی که د مری کالونی میشه، از بلی رود کرانی سرک شی او تا میشه دیگه، زیاد بدالی که استه اینجی میشه. آها، صحیح. وای، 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 سیلاب. این جانب دوستا که اصلا مشکل نیه، به خاطر که پیشتر بارش زیاد بود، ما گفتیم ده بارش بر شنیم. هر سال امیتر بارندگی مونه، باز اینی چیز که است هزاره تاون یک رقم چقوریه ده پای کو دیگه، باز او قس آو تا میشه که بخصوص از رود کرانی از هر گلی، از هر جای ده منی اینج تا میشه دیگه، خیلی مردم ده مشکله دیگه. موتر از ما که ده سنگ می‌خوره، که ده یک چیز می‌خوره، به خاطر که آو زیاده. سکار شده؟ سکار شده؟ از او طرف میمادی، بچه بلی سایکل بود، باز ما خرج کده، گاڑی پنچر شده، سکار شده، آواز داده، ده او وارخطا شدیم دیگه. بریم عزیزان، سعی کنیم که دیگه چی، حالا طرف مری کالونی و کرانی روش کدیم دیگه، بریم طرف های سر برمه و دکاندارا و اینا، سعی کنیم که مردم چی حاله. به خصوص کسایی ده مشکل همی بچه دخترایی که تازه از مکتب و کورس چیزا رخصت میشن، اینا زیاد ده مشکل می‌کنن. یه طرفا خو فعلا خوبه، کم قراریه اینجی. دیگه اینجی هم دیم خاله جان، اگه ویدیو رو سعی نیم، ده سر گلیت رسیدیم دیگه. اینا خانه مو بودیم، میمادیم ده خانه چای خوردو ما و زینو جان. گلی از نه خوب خوشکه. مقصد گلی شم خاطر شم جمع باشه، ده گلی شم ما اونم ده سیل میل نم ده خو خاله. خالیم ده استرالیا دیگه. اما او هیچ خدا آورده. اینه ده پاسنه گلی شم، اینی تو بدالیه. جمع پس زینو خوب پیتا جمع. خب دیگه. 700 روپیه کیلو، 700 روپیه کیلو بنداز. خب عزیزا، دیگه همون تا که مینگرین به رود خیلی چیه، آوه دیگه. مون تا که می‌تونیم آیسته بریم تا آو بلی دیگه راه تیر نشنه دیگه. اینیم که استه ده اقبال آباد فعلا رسیدیم. امی راوند سیده راییم دیگه. مردم های طرفا سینیم، این طرفا خوبه نسبتا. باش که تانکی ما دست پیش رویم، از تانکی خیلی ترس می‌خورم، به خاطر که خیلی آدم ده مشکل میندازن اینا. روتا تنگه. دیگه فعلا جایی که خیلی قراریه، او قدر چیز نیه، نشسته. خب دوستا، دیگه مو درو سر طرف سر برمه ماری دیگه. اینجا تقریبا امی نزدیکای تنظیم سکول هستیم دیگه. نفرار سی کن، یعنی کسایی که اینجا لیری درن، این کوشش کنن که آو زیادتر واز کنن تا آو زودتر بره. موبایل از تو پرسان. به حال کسایی که وسایل دارن، اونو کسایی که پیاده بیچارگو هم تر میشن، هم آو بلی شی مور تیت میشه دیگه، خیلی ده سختی. اونو کسایی که موتورسایکل داره، ریکشه، موتر، دیگه خیلی خوب راحت نسبتا. بریم یک دفعه د علی‌آباد سر دیم که علی‌آباد چیز خبره. ولی مردم یک رقم شوقی هستن دیگه، یک چیزشون زود بور میشن. تو باید از اون لحظه باید لذت ببرن. مثلا یک نفر شما که می‌خوایم شما دوستارم با خبر کنم که در هزاره تاون چی رقم هستن مردم چیز کنن دیگه. شما اینجا هم بالاخره رسیدیم به پیش خمینی. چه کچرا اینجا بس، نه؟ ها؟ این چه کچرا داره دیگه، جا کس حالا آو بود. حالت خرابه دیگه هیچ. کچرا ششته. چقدر کچرا هم داره اینجا. وای، وای، وای. برو دیگه، چیز کن. برو، گلی بیا. خانه که زینه داره هم خوبه دیگه، ولی نه، زینه نداشته باشه، درسته آب بده پایین شده. موتورسایکل قریب سیل ببره. این بود دیگه پل سفید. رسیدیم در ده سوزوکی ها. اسکی از ماست؟ دیگه اینجا خیلی خطرناکه، خیلی مردم ره تکلیف مونه دیگه. بخی زیادتر از دکانا بخی بستک، دکانای پر از خاطر ازی آو که اینجی آو خیلی قدر میه دیگه. دیگه ما بری کالونی نرفتیم، شما خودم در جریان بودید که خیلی آو زیاده دیگه. ای آلی امدیم از رودی امام باره محمد باقر در آو موریم طرف پای گلی، از پای گلی بال میشیم دیگه، طرف خانه موریم دیگه. اینجا خوبه، نسبتا آو ما کمتره دیگه. خب دوستا، دیگه مون بخیر خانه رسیدیم. آمدم ریالی صاف ستره ششتم، روی ره دیگه رنج ششتم دیگه. خدا خبر بارش کنه نکنه، چون زیر گاڑی خیلی لی داشت. گفتم کری گاڑی بشته ریالی خوب ستره بوشیم، تر تمیز دیگه. خوب شد، یعنی تر ستره صاف شده دیگه. که بارش کدم خوب آو صاف مره، اگر نکدم که خوب ستره ششته باشد.